Bonjour à toutes et à tous chez Cuisine Marie. Aujourd'hui, mes amis, on va préparer pizza turque. Les ingrédients pour la recette. Alors, il me faut de la farine, fromage râpé, un verre de lait, un verre d'eau, 2 cuillères à soupe de vinaigre, l'équivalent de 4 cuillères à soupe d'huile d'olive, 2 cuillères à soupe de levure, un œuf, des tranches de poivron grillé, un peu de semoule, les épices. Alors il me faut de l'ail, l'herbe de Provence, gingembre, sel, poivre noir. Ça c'est pour la pâte. Et après il y a tomate concentrée. J'ai pris la quantité, ça dépend, moi je prépare pour 5 personnes. J'ai pris 2 cuillères à soupe de tomates concentrées, l'équivalent de 200 g de viande hachée, un peu de persil, poivron vert coupé des petits morceaux, la moitié d'un oignon coupé aussi des petits morceaux, un peu de paprika, l'équivalent d'une cuillère à café, pincée d'ail, pincée de sel, l'herbe de Provence et un peu de sel, pas beaucoup. Voilà tout ce qu'il faut pour préparer notre recette. مرحبا بكم اصحابي وحبايبي في كوجينة مالية. اليوم باش نحضروا بيتزا تركية، وبيتزا هذه معروفة في تركيا. شنو يلزمني باش نحضر الروسيت هذه؟ يلزمني طماطم حكوك، يعني حكاية كونسونطري معجونة، لحم مفروم، وانتم المقدار اللي باش تحضروا به الروسيت نتاعكم. انا ما خديتش حاجه كبيره باش نحضر 5 الناس، ماهيش حاجه كبيره. شويه لحم مفروم، طماطم مرحيه، بصل، خديت شطر كعب تاع بصل، شويه فلفل اخضر مقصوص مرصوصات صغيرين، وشويه معدنوس، فلفل احمر شويه وثوم. لو فيه تحبوا تعملوه في البيتزا هذه تنجموا تعملوا، انا باش نعطيكم الطريقه وكهو. ومرصوات هذوما فلفل مشوي عندي باش نزين بهم في عود بقعه الزيتون، شويه سميد زاده باش نحل به الورقه نتاعي. الخميره خديت مغرفتين نتاع خميره، تنجموا تاخذوا الخميره الاخرى المعجونه خير. انا ما عنديش اليوم، حضرت بالطريقه هذه. خديت زوج مغارف وحطيت عليهم مغرفه نتاع سكر قهوه باش تطلع لكم الخميره. ربع بيض، والفيح لهنا العجينه نتاعتنا حطينا ثوم، فلفل اكحل، سكين جبير، وشويه زعتر وكليل مرحيين، وشويه ملح. هذا مكان. وعندنا زيت زيتونه باش نحطوا شويه في العجينه نتاعتنا. عندنا كيس حليب وكيس ماء، فرماج رابي، وعندنا الصوص هذه باش نعمل نوعين نتاع بيتزا، والفارينه بالطبيعه. وناخذوا الميزان، الكيس نكيلوا به زوج كيسان هذوما، ونلموا العجينه بالفارينه. الفارينه ما عندناش مقدار، يعني الكيس نكيلوا به، من بعد تلموا العجينه نتاعتكم. هذه هي الفكره. ومن بعد تعملوا انتم مش تحبوا فواح والا زينه، ولا تحبوا عليها انتم. تبعوا انتم تشوفوا الروسيت تحفونا برشا. Voilà mes amis, on va commencer notre recette. Tout d'abord, on va prendre la levure, ma cuillère de sucre, et on va le mettre avec un peu d'eau tiède. ناخذ الخميره نتاعي ومغرفه السكر ونحطهم مع شويه ماء يتحلوا. On va le laisser à côté en attendant. Je prépare ma farce pour ma pizza, parce qu'on va préparer deux sortes: pizza normale, comment préparer une pizza normale, et pizza turque. Voilà, ناخذ الخليط هذاك نتاعي كل نخلطو مع بعضو، نحط عليه مغرفه نتاع زيت زيتونه l'équivalent d'une cuillère à soupe, et on va mélanger tout ça. نخلطوهم مع بعضهم بالكدا. نخلطوا بالكدا الخليط هذا بالكدا ماسك كله مع بعضه. واش نعملوا؟ نحطوه في الفريجيدير يرتاح لطون احنا نحضروا العجينه تاعتنا. J'ajoute un petit peu d'huile d'olive et on va le mettre au frigidaire en attendant que je prépare ma pâte de pizza. Pour ma levure, j'ajoute une cuillère à soupe de farine. Toujours on ajoute pour que ça se gonfle plus vite. نحطوا الخليط هذا في الفريجيدير ونرجع لكم. نبداو العجينه نتاعتنا. ناخذ البخلي من الماء، كيس الماء، كيس الحليب، ونخدم في نستعملوه مع روبو. البقالي من الزيت،
حبة البيض لوف جو ميلونج، نخلطهم بالكدا، ناخد الفوي نتاعي نخلطهم بالكدا وبيان ميلونجي. جاجوت l'ail, l'herbe de Provence, poivre noir, gingembre, sel. نخلطهم. جاجوت لا لوفيور، زيت الخميره نتاعي. الخميره ديما كي تحطوها حطوا معاها مغرفه نتاع فرينه باش تتحلي لكم الخميره نتاعكم في ساعتين. ومغرفه السكر هذيك عندها دور كبير. ايه خلط بالكدا طريقه سهله برشا وبنينه زاده ناكد لكم. ايه حط توا يدو كويغ دو فينيغر، مغرفتين الخل، ونبدا نحط الفرينه نتاعي بشويه بشويه حتى يتلم لي الماء هذاك والحليب اللي عملته، تولي لي عجينه. ça dépend قداش انتم مش تحضروا للعائله. jusqu'à je ramasse ma pâte. je mets la farine. واذا كان فضلت لكم شفتوا عملتوا اكثر من اللازم، الباطه تحضروها وتحطوها في الكونجيلاتور، راهو تستعملوها وقت اخر كيكم حضرتوا البيتزا تاعكم. خاصة كي نبداو مقصورين ونخدموا نلموا الباط. si ça vous voyez que vous avez préparé de plus, vous pouvez mettre au congélateur. Et après vous ajoutez que la sauce. C'est ce que je fais toujours moi lorsqu'on travaille, c'est comme ça. Voilà, je mélange jusqu'à je ramasse ma pâte. Encore, on va ajouter la farine petit à petit jusqu'à je vois ma pâte et j'ajoute encore de la farine. ونزيد نحط الفرينه نتاعي، واذا كان لزم حتى نزيد شويه حتى تلموا العجينه نتاعكم. بيتزا ما تجيش كالخبز، تجي شويه محلوله شويه. نحطها تتعجن توا. on va pétrir avec le robot. je vois avant de le mettre, j'ajoute un peu de farine peut-être. Je ramasse jusqu'à je vois ma pâte. Est-ce qu'il faut ajouter de la farine ou non? j'ajoute un petit peu. زيد شويه باش العجينه تتلم لي. فرد مره ما نبقاش من بعد نزيد. نحطها في الروبو والا نعجنها بيدي ونحطها تخمر. توا باش نعجنوها ومن بعد نوريكم القيم. Voilà, on va pétrir notre pâte. C'est bon. ونبدا نحط بشوي بشويه العجن في عقلها ومن بعد نزيد في الفيتاس. La première fois on le met petit à petit, après j'ajoute ma vitesse. Pendant 10 minutes à peu près. مدة 10 دقائق خليها تتعجن. نزيد في الفيتاس شويه. العجينه تاعتنا تعجنت بالكدا. voilà on a bien pétri notre pâte. maintenant je prends notre bol et je le mets à côté, qu'elle se repose au moins 30 minutes. voilà, je prends ma pâte et je le laisse se reposer 30 minutes. رجلها في الصحفه كمان ما خليهاش مش مزيانه. s'il fait chaud vous pouvez les laisser moins de 30 minutes. ندهنها بشويه زيت. الجناب نتاع الصحفه نتاعي زاد كيف باش كي تخمر وتطلع نجمو نحاهم الصحفه فاسيلمون وباش ما تشيخلكمش زاد كيف نغطي توا الصحفه نتاعي.
Après 30 minutes, mes amis, on va vérifier. Notre pâte, تفقدوا العجينة تاعتنا. ما شاء الله كيما تشوفوا العجينة خمرت بالكدا. راكم كي تحطوا الخميرة بالكدا نجموا حتى أقل من ساعة تخلوها الخميرة تخمر. هاك تشوفوا العجينة تاعي بالكدا. نحطها توا نقلبها. ما شاء الله كيما تشوفوا العجينة impeccable. J'ai pas besoin de pétrir ma pâte puisqu'elle est prête comme vous voyez. On va le partager. نقسموها توا العجينة تاعتنا على حساب شنو كيفاش باش تحضروها. انتم تاخذوا الفكرة وبعد تعملوا انتم مش تحبوا انتم. توا نقسم العجينة تاعي ونشعل الفور. et en même temps j'allume mon four. وتنجموا راهو العجينه كيما تغطسوها ولا تنوريكم كيفاش نحضر وحده ونوريكم كيفاش نحطها في الكونجيلاتور وانا ترونكيل. قلت لحاجتي باش نجبد العجينه تاعي. حضر صحيح كوتي. والبقيه نحطها كيما نحب، نخليها كيما هي. Et on va commencer la première tout d'abord. نحضروا تو الصوص هذيك بحذانا الفارس هذيك اللي حضرتها. je prépare ma farce à côté de moi et on va commencer. C'est très facile à préparer. ناخذ القرقال ولا نحل بيدي ولا باللي هو نحل بالطريقه هذه. Travailler à la main si vous souhaitez aussi. Là maintenant, je prends ma farce. لازم كلش تعملوها خشينه رهيفه شويه باش من بعد كي تجبدوها تتحل لكم. faut qu'elle soit pas trop fine, un peu épaisse. Je prends ma farce, viande hachée, tomate concentrée et j'étale. راهي روسيت نأكد لكم، روسيت تحفونه برشا، تصلح عشاء تحفون ما تسحقوش تزيدوا حتى شيء. C'est un bon repas, on n'a pas besoin d'ajouter autre chose. À part une salade, c'est parfait. حط توا فرماج الرابي تاعي. ونبدا نجبد الجناب توا ونثنيهم. Voilà, il faut plier des côtés. Hop, de cette façon. Juste il faut plier les côtés. Hop. تجبد وحدها. تحضروا تو البلاطو نتاعكم. on va préparer le plateau. ناخذ تو البلاطو نتاعي ونحطها بشوي بشوي. je prends un peu de semoule, pas beaucoup, à peine. ناخذ البيتزا نتاعي حطيت شويه سميد، اذا كان تحبوا تحطوا فرينه تحطوا فرينه، وعلى كبر البلاطو نتاعكم faut tirer votre pizza. Voilà. Si vous avez un plateau plus grand, vous le préparez plus grand. Voilà. Maintenant, on plie encore les côtés.
جو مي اوسي دو بوفرون غريي، الفلفل الاحمر هذاك نزين به، لا اكثر ولا اقل. تحبوا تزينوا زيتون وتزينوا بالزيتون، انا نفضل باش نزين بالطريقه هذه، ابن وخير. Vous pouvez mettre des olives si vous souhaitez. Maintenant, je prends le jaune d'œuf, mélangé avec un peu de lait, et je fais le tour. تو نبدا ناخذ الاصفر نتاع البيض وندهن البيتزا نتاعي ونحطها في الفور 180. Voilà, et après je le mets au four. Je vous montre encore une deuxième fois. سهله برشا، وتنجموا تخدموا بيديكم. ها هذا بيكم باش تكون لجنات. الجناب تلموها سهله برشا. تسكروا الجناب باكوتي من هنا زاد كيف وتجبدوها، تجبد وحدها. سيلا نجبدوها اسهل لكم وخير. mettez le fromage après si vous souhaitez. Peut-être c'est plus facile pour vous. Et on va le mettre au plateau comme la première. Voilà mon deuxième plateau aussi. توا نحضروا طريقة أخرى. ناخذ السميد السمول C'est plus facile lorsqu'on travaille comme ça, pour les jeunes qui ne savent pas. Voilà. بالطريقة هذه سهلة. إذا كان عندكم بلاطو هذا يسهل لكم الحكاية برشا. نحط الصوص comme je prépare une pizza normale. J'ajoute du fromage râpé. Et maintenant, je vous montre comment je prépare une que je le mets au congélateur. Je prends de préférence un plateau comme celui-là. ناخذ بلاطو كيما هذا باش نحضر البيتزا نتاعي باش نحطها في الكونجيلاتور. بالطريقه هذه ناخذ البلاطو هذا ونحضر باش نحضر البيتزا نتاعي ونحطها في الكونجيلاتور وانا ترونكيل وقت الحاجتي نجبدها. Surtout lorsqu'on travaille. J'ajoute un peu de semoule. Voilà, c'est bon. Voilà, maintenant, je mets le papier sur le fan. On s'accorde, on le met au congélateur. Je ne mets pas de sauce. Après, lorsqu'on a besoin, ça dépend de la sauce que vous allez utiliser. Voilà, et je le mets au congélateur.
كيما تشوفوا البيتزا نتاعتنا حضرت، بيتزا تحفونه برشا ومزيانه برشا زاد. فوالا ميزاني نوتخ بيتزا الي بريت. كيما تشوفوا البيتزا هاك تشوفوا مزيانه برشا، عشاء تحفون ولا فطور تحفون برشا، معها سلطه خاصه في السخانه باهيه برشا. لي روسيت هذوما باهين بها برشا. بيتزا فيها اللحم، فيها كل شيء كل شيء كل شيء. Voilà mes amis, comme vous voyez, notre pizza turque, elle est prête, elle est magnifique. J'espère que vous avez aimé ma façon de le préparer. N'hésitez pas à vous abonner, merci beaucoup et à bientôt. كيما تشوفوا صحابي وحبيبي البيتزا تاعتنا تركية تحفونا برشا كيما الاتراك. ان شاء الله عجبتكم الطريقة، وان شاء الله تجربوها في دياركم. ما تنسيوش تحطوا جيم اذا كان عجبتكم لي روسيت ولي زيدين تاعي.